نظرماں کے کیمپ بریکنگ نیوز نندالو تخرپور میں آپا شکایت جنائلی وان جی کھاٹی نتھی سگی وان جی کھاٹی غیر قانونی طور پرائیویٹ مانن حوالے انسامیاں اگور نڈا میں ستل وان جی غلط طریقے سے کھاٹی تھن سا آباد گارن کے نقصان جو خدشو مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کیو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ائی دسندا رہو عوامی نیوز ایچ ڈی